ٹکانی توکا، فرقہانی توکا، زبانانی بنیادا، ڈویژنانی بنیادا، مکران، خاران، رخشان، لسبیلہ، نصیر آباد ءِ، کوہلو ءِ، ڈیرہ بگٹی ءِ نام ءَ ہر ٹیم ءَ تقسیم کنگ ءِ ریاست ءِ ناکامیں سازشے بوتا۔ من گوشی، ہمے لیڈر، تو ہمے لیڈر نہ بوتے، تو گوشے تو خاران ءُ نوشکی خواتین کی بڑی واقعی تعداد میں موجود ہے۔ زہری ءَ چہ اتکگیں یک شیرزالے، کیچ ءِ لیڈرے، آ نوشکی ءِ اوں لیڈرے، آ خاران ءِ لیڈرے، آ بیسیمہ ءِ لیڈرے، آ سبی ءِ لیڈرے۔ گپانی دیما برگ ءِ ہاترا ما بانک ڈاکٹر صبیحہ ءِ گوما دزبندی کنیں۔ بکناں، مئے ضمیر مارا ملامت کن۔ ادا انچیں مردم زمین ءِ باہوٹ بیتگا کہ ما آیانی پاد چیرے ہاک برابر بھی نہ باں۔ بس انچو گوشگ لوٹاں کہ جنگ ما شروع کتا، یک لاش کہ آتک، آ مارا زندگ کو، آ لاش مارا زندگ کو، نوں زمین ءِ باہوٹ بوگا ئے۔ نوں مارا ہمے زندگیں مردمان ءَ جنگ ءَ دیما برگی ئے۔ شہید سیف اللہ ءَ کہ زی بارڈر سرا شہید کتگا، آئی کہول والا اتکگا، ہمودا دھرنا ءِ جاگہ نشتگا، آئی پرس ہمودا دیما جاری بی، آئی فیملی والا ہمودا نندا۔ تنے وھدی ما انصاف ءِ طلب نہ گوشاں، ما انصاف ءَ وتی تانکہ پچ نہ گراں، ما ہمودا نشتگاں۔ شہید بالاچ کہ مرچی زمین ءِ باہوٹ بوگا ئے، آئی گوما شروع بوتگیں ہما تحریک ئے، اے تحریک ختم نہ بی، اے تحریک ہمدا چہ شروع بوتگاں۔ ما کل کہ ادا مچاں، ما پدا رواں وتی جاگہ، ہمودا ہرچی پرس استے، ہرچی گریوگ استے، آ ہمے اے تحریک ہمے وڑ دیما جنزان کا۔ یا ریاست مئے دیما بیت ءُ زمین ءَ وتی سرگا ایر بکا، یا ما وتی زمین ءِ توکا باہوٹ با۔ ادا دو قانون چلت نہ کا، زندگی اور موت چلت نہ کا۔ مارا زندگ بوگی ئے، ریاست مارا کشگ لوٹی، یا ریاست ءَ بند بوگی یا مارا ختم بوگی۔ ادا دو چیز بوت نہ کا۔ ما شمارا چہ دستبندی کناں، جنگ ہمدا چہ شروع ئے۔ اگاں ما اے بہ سمجھاں کہ شہید بالاچ زمین ءِ باہوٹ بیتا، چیز ختم بیتگا، گڑا ما اے نادانی ئے۔ مارا اے جنگ ہما حد تک، ہما راہ تک برگی ئے کہ یک بلوچ بھی وتی زمین ءِ سرا اے وڑ شہید کنگ مہ بیت۔ مارا درست بلوچانی وارثی کنگی ئے۔ سلامت باتے۔ اے تحریک ہمے وڑ دیما روت۔ اگاں اے ریاست وتی چماں پچ نہ کن، اگاں اے ریاست اے لکھاں بلوچاں چہ نہ ترسی، ما بلوچ اے جنگ ءَ ادا نہ، آئی زمین ءِ سرا شفٹ کناں۔ ما اے تحریک ءَ بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ سر کناں۔ و اگاں انگہ مئے گپ منگ نہ بو، ما کوئٹہ تا اسلام آباد تک لانگ مارچ کت کناں۔ ما اے ریاست ءَ گوشگ ءَ آں کہ اے تحریک تو کہ نفرت ءَ چہ شروع کتا، بیا معافی بلوٹ، بیا قسم بور کہ تو دیما بلوچ ءَ چو کشت ءُ کوش ءَ دارے۔ اگاں بوت نہ کن، اگاں بالاچ ءِ قاتلانا کشت نہ کنے، اگاں مئے بندیانا آجو کت نہ کنے، گڑا ما ہمے وڑ دیما روان کناں۔ سلامت باتے، تقریر جاگہ نہ ئے، تقریر جاگہ ہمودا دھرنے سرا ئے، ہمودا ملا۔ سلامت باتے۔ ڈاکٹر بانک صبیحہ چہ رند مائک بند بیتے، بلے وہدے کہ تدفین ختم بیتے، منی گڈی جار پدا لگی کہ جنین و مردین پاد میائے تاکہ من اعلان نہ کناں۔ ہر کسارا براتانا کہ وتی گاڑی گونا، زالبولاں دم برتا، و ہر چیز کہ زیارت سرا زمبا دستے بس اوشتاتگاں، اشاں بیارے زالبولاں سر کناں، چد و بعد پدا شما واپس کائے وتی گاڑیاں زورے و سنگتاں دوبارہ روئے۔ شمے کوآپریشن کنگے لک منتواراں، نظم و ضبط مظاہرہ بکنے۔ چونکہ جلسہ ہی نہیں، بلے لہتے مجبوری گپے تا ہمارا کنگی بوتا۔ نو ما یک گونڈوے کہ جنکو کی آ گارے، آئی کی نام آنی بلوچ ہے۔ آنی بلوچ ہمیں راہ آئے گا گو۔ آنی رستا۔ اے گونڈوے بچکوکے کہ آئی نام حسن بے، آ ہوں مئے سکیں دراجیں روانکے توکا گار بوتا، آنی آئی کی فیملی رستا۔ اسد گونڈوے نام ءَ پجگاری۔ اسد۔ تو گڑا شریں جاگہے برو۔ تو بیا برزا قبرستان۔ تو بیا قبرستان تو برزا۔ ماشی کہیں۔ بس، بس، صحیح۔ جنریٹر والے۔ تو بیا برزا قبرستان۔ تو بیا قبرستان توکا برزا۔ ماشی کئی۔ بس، بس، صحیح۔ دیما، دیما۔ واجہ خاموشی ءَ گوما بنندے، شمئے لک منت واراں۔ دلگوش کنے۔ مندے، مندے۔ گوش کنے سنگتاں۔ عارف عزیز گوشی، پرک و درک چے قومے، چے نمازی و دگری۔ درست یکیں باغ ءِ ول، درست یکیں درچک ءِ پل۔ سنگتاں، اے بلوچ اے انقلاب، اے آشوب اے کہ آشوب وتی راہ ءَ وت پٹیت۔ مندے، مندے، بلے پشتے نہیں، مندے، مندے، مندے۔ مندے با، مندے، مندے۔ ہر کس صحافی سنگت مندے، مندے۔ آرا لائیو چلائینگے اجازت اے۔ پرک درک چی قومے، چی نمازی و ذگری، درس یکیں باغے ول، درس یکیں درچکے پل۔ انچوش کہ من ساری ءَ گوشتگ ات سنگتاں، انقلاب وتی راہ ءَ وت پچ کنت۔ انقلاب ہما انت کہ مئے وڑیں ژدگیں سیاستدان، ژدگیں سیاستدان کہ آ 40 و 50 سال ءَ محنت کناں سیاستدان نہ باں، گڑا انقلاب انت کہ یکیں شپ ءَ نجمہ ءَ را آ بلوچ ءِ لیڈر جوڑ کنت۔ واجہ، بلوچ ءَ را